ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەنى سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2021-يىل 4-ئاينىڭ 9-كۈنى. شۇنداق دېدىم. كەچۈرۈڭلار. 4-ئاينىڭ 9-كۈنى. بۈگۈنكى ۋەزىيەتتىن گەپ ئېيتساق، ۋەتەنداشلار، بىز ھازىر چەت ئەللەردە سىياسىي كۈرەشنىڭ ئىچىگە كىرىپ قالغىلى توپتوغرا 25 يىل بولدى. دەسلەپكى 10 يىلدا ھېچقانچە ئىش يوق. چۈنكى تېخى بۇ ئۇيغۇر مەسىلىسى دېگەن مەسىلىمۇ ئوتتۇرىغا چىقمىغان، دۇنياغا چىقمىغان. ئۇيغۇر دېگەن نېمە؟ ئۇيغۇر دېگەن قانداق ئىسىم؟ ئۇيغۇر دېگەن كىم؟ دېگەن سوئاللارغىمۇ جاۋاب تېپىلمىغان بىر مەزگىللەر، ۋەتەنداشلار. كەچۈرۈڭلار، بۇنىڭ سەۋەبى نېمە شۇنداق دەيسىلەر دېسەڭلار، ئامېرىكا كونگرېس دۆلەت مەجلىسى ئەڭ بۈيۈك بىر ئەرباب بار. بۇ ئەربابنىڭ ئىسمى كرىس سمىت دەپ ئاتىلىدۇ. 2000-يىل 3-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە رابىيە قادىرنىڭ تۈرمە ھاياتى ۋە تۈرمىگە كىرىشى، چىقىشى توغرىسىدا گۇۋاھلىق بېرىش يىغىنى ئېچىلغاندا، شۇ يىغىنغا قاتنىشىپ، شۇ يىغىنغا رىياسەتچىلىك قىلىپ، سەھنىدىن چۈشكەندە شۇنداق دېگەن ئىدى. كرىس سمىت شۇنداق دېگەن ئىدى: ئاخشام مېنىڭ ئىشخانامغا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئالبرايت خانىم كەلگەن ئىدى. مەن تۇنجى بولۇپ ھەم يېڭى بولۇپ، ئۇيغۇر دېگەن ئىسىم بىلەن سىلەرنىڭ مىللىتىڭلارنى، ئۇيغۇر مىللىتىنى تونۇشتۇرغان ئىدىم. تونۇشتۇرغاندىن كېيىن، دۆلەت ئىشلار كاتىپى ئالبرايت خانىم ماڭا شۇنداق سوئال قويدى: «نېمە دېدىڭ؟ ئەتىگەندىن بېرى چۈشەنمىدىم. نېمە دەۋاتقىنىڭنى بىلمىدىم. ئۇيغۇر، ئۇيغۇر دېدىڭ، بۇ ئاندىن يوگۇر دەۋاتام. يوگۇر دېگەن بۇ ئىنگلىز تىلىدا قېتىق دېگەن گەپ بولىدىكەن. يوگۇر دەۋاتامسەن، قېتىق دەۋاتامسەن، بۇ ئۇيغۇر دېگىنىڭ كىيىدىغان كىيىممۇ ياكى نېمە؟ نېمە توغرىلىق سۆزلىگىنىڭنى بىلمىدىم» دېدى. ياكى چاقچاق قىلىپ دېگەندۇ، ياكى مېنىڭ سۆزلىرىمنى خاتا چۈشەنگەندە شۇنداق دېدى، مەن ئاندىن تونۇشتۇردۇم. مۇشۇنداق ئىش دەپ تونۇشتۇردۇم. دېمەك، شۇ ۋاقىتتا، 2000-يىلى 3-ئاينىڭ 9-كۈنىگىچە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت رەھبەرلىرى ئۇيغۇر دېگەن ئىسىمنى بىلمەيدۇ، ۋەتەنداشلار. شۇنىڭدىن كېيىن بۇ يول ئېچىلدى، ئۇيغۇر دېگەننىڭ يولى ئېچىلدى. شۇنىڭدىن ھېسابلىغان ۋاقىتتا 5 يىلنى چىقىرىۋېتەيلى يا 10 يىلنى چىقىرىۋېتەيلى، 20 يىلدىن بېرىكى سىياسىي كۈرەش، ئۇيغۇرىستان ئۈچۈن بولغان سىياسىي كۈرەش ناھايىتى جىددىي. بۇ يەردە بىر گەپ، ئۇيغۇرىستان ئۈچۈن بولۇۋاتقان بۇ سىياسىي كۈرەشكە ۋەتەندىن كېلىپ بىر ئىش قىلىۋاتقان ئادەملەرنىڭ ئىشى بۇ راست ئىش ئىدى. لېكىن كېيىنكى چاغلاردا بەزى بىر ئەقىلسىزلىك ۋە بىر يولسىزلىق تەرىپىدىن گومىنداڭ دەۋرىدىكى داشقاللار، تۈركىيەدە، ئۇ يەر، بۇ يەردە ياشاۋاتقان داشقاللارمۇ بۇنىڭغا ئارىلىشىپ كىردى. ھەتتا ئاتالمىش قۇرۇلتايلارغا قاتنىشىپ، ئۇنى بۇنى دېيىشىپ كەلدى. مۇشۇنىڭ ئۆزى ئەجەللىك، بۇ ئۇيغۇر داۋاسى ئېچىش ئۈچۈن ئەجەللىك زەربە ئىدى، ۋەتەنداش. ئۇيغۇر داۋاسى ئامېرىكىدا ئېچىلىدىكەن، ئامېرىكىدا باشلىنىدىكەن، ئامېرىكىغا كېلىپ ئىزدەپ تاپتۇق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ داۋانى شۇ يەردە ئاچىمىز دېگەن ئىكەنمىز. بۇنىڭغا 40-، 30-يىللاردا گومىنداڭچى ياكى مىلىتارىست خىتايلارنىڭ كاڭىدا ئولتۇرۇپ ئەپيۈن چەككەن، لېكىن ئۇيغۇر تىلىدا سۆزلەيدىغان ئەپيۈنكەشلەرنى بۇ داۋاغا ئارىلاشتۇرۇشنىڭ ھاجىتى يوق ئىدى، ۋەتەندىشىم. قىلچە ھاجىتى يوق ئىدى. لېكىن ئوتتۇرىدا پائالىيەت قىلىۋاتقانلار بىزنىڭ بۇ مەقسىتىمىزنى چۈشەنمىدى، ۋەتەندىشىم. شۇنىڭدىن كېيىن بۇ داشقاللار ئارىلاشتى، نېمە بىر نېمە تېكىن، نېمىنى بىر نېمە ئىكەن، بىر نېمە تىكەن دېگەنلەر ئارىلاشتى. بۇ داۋا سۇغا چىلاشتى، ۋەتەنداشلىرىم. بۇ داۋا سۇغا چىلاشتى. ھازىرغىچە دەۋا قىلىۋاتىمەن دەپ ئوتتۇرىغا چىقىۋالغان يەرلەر، ئوتتۇرىغا يۈگۈرۈپ يۈرگەنلەر ياكى ھازىر شتاتلىق كادىرغا ئايلانغان قورساق ۋاقىتلاردا سوئال قويسىڭىز، نېمە دەۋا، بىرسى ئېيتىپ بېرەلمەيدۇ، بۇ دەۋا نېمە دەۋا؟ ئېيتىپ بېرەلمەيدۇ. تېخى ئىستىقلال تىۋى دېگەن بىرسى بار، شەرقىي تۈركىستان داۋاسى. قوي، قوي گېپىڭنى بۇ يەردە. نېمە تۈركىستان داۋاسى، نېمە شەرقىي تۈركىستان داۋاسى دېگەن داۋا يوق. ئۇيغۇر. ئۇيغۇر دېگەن مىللەتنىڭ داۋاسى بۇ، بىلىۋال مانا. ئوتتۇرا ئاسىيادا ئۇيغۇر دېگەن بىر مىللەت بار، شۇ مىللەتنىڭ داۋاسى بۇ، بىلىۋال مانا. شۇڭا ھازىر ۋەتەندىشىم، مەن مۇشۇ سىياسىي كۈرەشنىڭ پەردىسى، ئىچكى سىرلىق پەردىسى ئېچىلىدىغاندەك تۇرىدۇ، ۋەتەنداشلار. مەسىلەن، كىملەرگە زەربە بېرىلدى؟ كىملەر قەيەردىن قوغلاپ چىقىرىلدى؟ كىملەر قەيەردە ئېتىبارسىز قالدۇرۇلدى؟ كىملەر قايسى سورۇننى قانداق ئىگىلىدى؟ قانداق دەسمايىگە ئېرىشتى؟ قانداق قوللاشقا ئېرىشتى؟ كىم كىملەرنىڭ ۋە قانداق قانداق بۈيۈك ئورگانلارنىڭ قوللىشىغا ئېرىشتى؟ دېمەك، بۇ چەك-چېگرا ھازىر، بۇ نىقابلىق، بۇ چۈمپەردە ئىچىدىكى سىرلار ھازىر ئاز كۈندە يېشىلىدىغاندەك تۇرىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئاز كۈندە يېشىلىدىغاندەك تۇرىدۇ بۇ سىرلار. شۇ ۋاقتىدا ئەقىللىق ئۇيغۇر خەلقى، ھازىرغىچە ئەقلىنى يوقاتمىغان ئۇيغۇر، ھوشىنى يوقاتمىغان ئۇيغۇر ھازىرغىچە ئۇ ۋاقتىدا ئىشنىڭ نېمە ئىكەنلىكىنى تەگى-تەكتىدىن بىلىپ ئالالايدۇ، ۋەتەندىشىم. بۈگۈن ئەتىگەندە كەلگەن خەۋەر شۇ بولدى. ئەمدى بۇنىڭ قوشۇمچە ئېيتقاندا، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيە بىردەك ئالدىمىزدا مۇشۇ 4-ئاينىڭ 16، 14-كۈنلىرىمۇ سېناتكە، سېناتورلارغا يوللايدىغان بىر قانۇن، مەسىلەن، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسى 2021-يىللىق ستراتېگىيەلىك رىقابەت قانۇن لايىھەسى. مۇشۇنى ئېلان قىلىدىكەن، ياكى مۇشۇنى ماقۇللايدىكەن. بۇ ئىش 4-ئاينىڭ 16، 15-كۈنلىرى سېناتقا يوللىنىدىكەن. لېكىن مەن تۈنۈگۈن چالا-پۇچۇق كۆرۈپ قالدىم، يا خاتا، باشتىن ئاخىر كۆرۈشۈم ئۆتتى. بۇ 200 نەچچە بەتلىك دوكلات ئىكەن. قانۇن لايىھەسى ئىكەن. كۆرۈشۈمچە بۇنىڭدا جېنوسايد ياكى ئۇيغۇرلارنى ئىرقىي قىرغىن قىلدى دېگەن سۆز چۈشۈپ قالغاندەك تۇرىدۇ. ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلدى دېگەن گەپمۇ چۈشۈپ قالغاندەك تۇرىدۇ. بىرىنچى نۇقتىدىن، بەلكى پىرېزىدېنت بايدېن ھۆكۈمىتىنىڭ سىياسەت ساھەسىدە ئۆزىنىڭ ئويلىغانلىرى باردۇ. بۇ گەپچە بىز پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ سىياسىتىگە ئارتۇقچە گەپ قىلالمايمىز. بىراق بىز ئۇيغۇرلار خالىمايمىز. ئامېرىكىدا ماقۇللىنىدىغان قانۇن، دۆلەت مەجلىسىدە ماقۇللىنىدىغان قانۇن، جۇڭگوغا مۇناسىۋەتلىك قانۇن لايىھەلەر ۋە قانۇندىن ئەمدىلىكتە جېنوسايد ياكى ئۇيغۇرلارنى قىرغىن قىلدى دېگەن سۆزنىڭ، ئىبارىنىڭ چۈشۈپ قېلىشىنى بىز خالىمايمىز. ئۇيغۇرلار خالىمايمىز. ھۆرمەتلىك پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى، بۇ قىرغىن قىلىش، جېنوسايد بۇ بۈگۈن باشلانغان ئەمەس. بۇ 70 يىلدىن بېرى قىرغىن قىلىپ كېلىۋاتىدۇ. بىز شۇ ۋاقىتتا ئاڭلىتىدىغان، سۆزلەيدىغان يەر تاپالمىدۇق. ئاخىرى ئامېرىكا قوشما شتاتلىرىنى ئىزدەپ كەلدۇق. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو يېقىندا سۆزلىگەن سۆزىدە نېمە دېدى؟ بىز 70 يىلدىن بېرى بۇ رايوننى تاشلاپ قويدۇق. ئۇيغۇرلارغا ئامېرىكا ئىگە. ئۇيغۇر داۋاسى ئامېرىكىدا باشلاندى. ئۇيغۇرلارنى ئەمدى دۇنياغا تونۇتقان ئامېرىكا، بىز بۇ داۋانى تاشلىمايمىز دەپ شۇنداق دېدى. تولۇق مەنىسى شۇنچىلىك. ئاللا خالىسا، ئالدىمىزدىكى 4-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دەۋا باشلانغان كۈنى، ئۇيغۇر داۋاسىنىڭ ئېچىلغان كۈنى، مەن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەم شۇ، بۈگۈندىن باشلاپ شۇنىڭغا تەييارلىق قىلىمەن، ۋەتەنداشلار. شۇڭا داۋا ئامېرىكىدا باشلاندى. سابىق دۆلەت ئىشلار كاتىپى شۇنداق دېدى، بىز بۇ قېتىم ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ماقۇللىنىدىغان قانۇن لايىھەدىن ئۇيغۇر جېنوسايد ياكى ئۇيغۇرنى قەتلىئام قىلدى، قىرغىن قىلدى ياكى ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزدى خىتاي دېگەن بۇ بىر ماددىنىڭ چۈشۈپ قېلىشىنى خالىمايمىز، ھۆرمەتلىك دۆلەت مەجلىسى ئەزالىرى، ئىككى پارتىيەنىڭ ئەزالىرى. بىز ئۇيغۇرلار بۇنىڭ، بۇ سۆزنىڭ، بۇ قانۇن لايىھەدىن چۈشۈپ قېلىشىنى ھەرگىز خالىمايمىز، ھۆرمەتلىك دۆلەت مەجلىسى ئەزالىرى.